عندي. طيب، بسم الله الرحمن الرحيم. المنطوق والمفهوم. تمام. منطوق قرآني يعني تيجي نتقيتي في مش لفظي وتشيك مفهومي بي. المنطوق ما دل عليه لفظ في محل النطق. جي نطقي ده وقت يدخل بيجي لفظاتي سريتك. فإن فاد معنى لا يحتمل غيره يسمى نصا. أجل معناه كي احتمال غيره تنبجد بالنص. وكفى الصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم تلك 10 كاملة. مثلا كفارتي كي الحجيت كي نبي سروا الحجي مردقله حفظ وقت مرتي مال. إذا شيء عليه إذا أشخ نوري. وقد نقل عن قوم من المتكلمين أنهم قالوا بندور النص جدا في الكتاب والسنة. جيش أهل كلام جي أهل كلام يقولون نص كتاب والسنة ده برندگه چونکی دست يعني أو ناس نكه أو دين جيبوك حتى قيامته son peygamber sallallahu aleyhi ve sellem ji qasid nasê vîdînî daha fazla esnekin ji bo ku tedî wa tam belî be wa tewîlê tune wa yorumê tune ihtimala yorumê namîne ji bo ji wî gotiye vana hindikin nas kitab û de gotin hindikin. تمام. وقد بالغ إمام الحرمين وغيره في الرد عليهم. طيب إمام الحرمين وخيري ردوان كنا قلنا هنا. قال قلت لأن الغرض من النص الاستقلال بإفادة المعنى على قطع مع انحسام جهات التأويل والاحتمال. وهذا وإن عز حصوله بوضع السياق ردا إلى اللغة فما أكثره مع القرائن الحالية والمقالية. تمام. إمام الحرمين وغير ما قدرت كنا قال قلتنا إمام الحرمين قلت لأن الغرض من النص الاستقلال بإفادة المعنى. نص شيء يعني مستقل بإفادة معناه على قطع من كسيده مع انحسام جهات التأويل والاحتمال تمام يدبره طرف التأويل والاحتمال ناهله. وهذا وإن عز حصول بيتهم فيها شقا أجر أواوي هندك بجي حاصل بناوي هندك عز يعني قله بوضع الصياغي ردا إلى اللغة نور يعني بدعنا الصيغة كما كواتي مربي فجر باللغة هندكة ما فأك فما أكثر مع القرآن الحالي من الوقت مثل القرآن القريني حالي عقلي يا إما قارئ لفظي مرمزك وش خي بري وقت تبلو قرينة إيوان كنت بيجي جي بي قرينة ذات وقت قرينة هبت باكو ذات أو قرينة وش خي دمك واي إنكي يورم دينسري. تمام. أو مع احتماله غير احتمالا مرجوحا فالظاهر أجل مسألة احتمال هي مع احتمال كي ضعيفة أو شاد بين ظاهر جلو واحتمال تنبه نصه احتمال هي ضعيفة بين ظاهر نعم. فمن يضطر غير باغ ولا عاد يكون مجبور بفه نباغي به إذا فإن الباغي يطلق على الجاهل وعلى الظالم الجاهل راج بين باغي ظالم راج بين باغي وفي أثر حتى الظالم ده أشخه وأغلب ده غالب ها demek ki دلتا باغية لسر ظالمه بو ظاهر نوري çünkü احتمال جاهلتي شيء ama devir أو daha ظاهرة نوري daha pre احتمال أو أو باغية daha pre وش أخي أو لو كان مش باغية أو بقرن ظالم بقرن daha ظاهرة معنى ظاهر أوي. تمام. كان راب جاهل جاي بقرن أو معنى ضعيفة بين بو يعني وقت يكون مثلا ظلمي نكل ولا عادين حد يقت او نكا ويشقي وانا قارن تشتكو تشي النجاس مش مش بخد تشيكو عندنا حرام اليوم. ونحو ولا تقربوهن حتى يطهرن ميزه نسكي بيركا نبن حتى تميز بذن فإنه يقال انقطاع طهر انقطاع حيدارش تيغوتن طهر والوضوء والغسل وكهراب خبشون وش تيغوتن طهر وفي ثاني أصهر تغسل ده ظاهرة وزمان دمك حتى يطهرن حتى خبشون نكو باش حيدار برينوه. تمام. عندنا كل حدا دليله يعني خشون جاش حرف عندي حتى خناش ونجاسة. فإن حمل على المرجوح لدليل فهو تأويل. جاء أجر ظاهرك هي لما بقول ظاهر احتمالك أشخية احتمالك ضعيفة بيحمل كل سرق واحتمال ضعيف ودليلك ديني وزاد بين تأويل. ويسمى المرجوح المحمول عليه مؤولا وي مرجوحك وهاتي حمل سري أرزقيات يقول مؤول كقوله تعالى وهو معكم أينما كنتم نوري قضاء وراء وكريبا من فإنه يستحيل الحمل معية القرب بذاته ذات خدا به محالة چون ذات خدا کس نزانه فتعين صرفه عن ذلك مجبور كان بأم ذاته نجرن وحمل القدرة والعلم ومجبور حمل كسيان قدرته يبرا علم علم خبراء أو على الحفظ والرياض حفظ خبراء المحافظة خبراء نوري وشاخي وشاخي بتأويل كتاب قوي ماذا بتشتكي دني چون مثلا حمل سر ذاته الحقيقة خدا ده محالة ليس كمثله شيء نوري جهاز جرتنه جيرتنه وكقوله تعالى واخفض لهما جناح الذل من الرحمة. Deyne ji dê û bavê xwe re baskê zilletê ji rehmetê yanî qarşî wan mutewazî be. Feyne yestehîlu hemlu ala zahir. Hemla ser zahirê vir mehal e. Baskê însana hene. Lê îstîhale tê enku însanê ecnî mehal e ku baskê wan hebin. Feyuhmel ala xudû ve husn xuluq. Wê zamana bê hemlkirin ser çi? Li ser xudûê xwe deyne ji wan re. Exlaqê qite ban wan re xweş be. Ne were. Û demek ew vay muewel e. Ev ya tê gotin mercûh e ew ê muewel. Fêm dibe? Fewtewî. Ser mercûh jî bû ewek. Çünkü cenah te dî zahir dixit baskin. Mana wê zahir ne baskin. Ew mana ku tu bêjî tu bêjî xudu û husn xuluq ya mana ew mana daha ew e. Daha daha zayıf e. Ama bi tewîlê em zahir mehmûlê ser wî çünkü vir de bahsa insan dike. Yani hemla cenahê li ser ewê li ser husn xuluq û ser xudu li vir tewîl e. Wel mefhûm ma del aleyhî lafzu. Mefhûm çi ye ku dest datê serê bike? La fî mehellî nutq. Ne di ciyê nutqê de. Wa qismanî mefhûm muwafeqe û mefhûm muxalefe heye. Mefhûm muwafiq heye, mefhûmê muxalife heye. Fe mefhûm muwafeqe ma wifaqu hukmu el mentûqe. Hukmê wî û mentûqê yek e. Fe în kane ewla eger bi terîqa ewla be eyn hukmê wî ye û daha ji mentûqê daha açıq delatê serê dike. Sumiye fehwel xitab. Jê din fehwa xitabê. Yanî içerika kelamê. Kedalet fela tequl lehuma uffîn ala tehrîmî derbî liennehu eşed dimêze. Xweda dibêj wan re nebên uf ji dê û bavê xwe re. Mana uf heram e. Îca ev mefhûmê viya çi ye? Derb daha daha heram e. Ne were? Bêze lêxistin daha di wextê Xweda uf yasax bike. Lêxistina wan daha daha demekî Xweda Rabbî Alemî yasax kiriye. وليس دلته فلا تقل لهم اف على تحريم الضرب دبي دبي فحوى خطابه يا مفهوم موافقه و فحوى خطابه فحوى خطابه yani çünkü devlete öncelikliye. Tamam. التي فلا تقل لهم اف على تحريم الضرب لانه اشد ومفهوم المخالفه ما يخالف حكم المنطوق مخالفت تفهمي نحو ان جاءكم فاسق بنبأ فتبين مثلا اگر کی فاسق شو خبر کی آنی araştırmış بیش بکن. Demek ki yok ki ne fasık be? Cevap naklar araştırmış. Mefhum muhalefet efe. Ne var ya? Mefhum muvafık, mefhum muvafık, muhalif. Tamam. Mesela mefhum enne غير الفاسق لا يجب تبينه في خبره. لازم öyle araştırmış بکن. فيجب قبول خبر الواحد العدل يكي واحد يكي عادل خبر كبيرة وقال قبول. والحج أشهر معلومات أي فلا يصل الإحرام به في غيرها. تمام. مثلا وقت يقول ما حج ما هي بلينة معناه بتخيل ما هي تنهض. ها؟ كتاب في خير بيجنيا. بس چیه بیا؟ مبهمات القرآن مبهمات القرآن مبهمات القرآن خويني كده مبهمات القرآن شنو مبهمات القرآن ده الإبهام إبهام چیه؟ ترك التصريح بالاسم الاسم açık nekriye açık nekriye. وقد اعتنى السلف بكشف ذلك كثيرا وانا كشف كنا فان إكرمة إكرمات رواية قال قلت طلبت الذي خرج من بيته مهاجرا إلى الله ورسوله ماذا قرآن ده بحث الذي يهاجر إلى الله ورسوله تكه نوري دبي أزي قريا ثم أدركه الموت يعني خرج من بيته مهاجرا خذ ورد بيشه ما كيف يا یکی مهمه نوره و شاب دمره دمره و دبت ایش واید بشه خیراوید بشه آیت دبی از لویا گریا 14 سنه 14 سال بو حجه ویوکیه تمام خارج دی ندی نگوتیه سیداد نگوتیه قال هو ضمره بن حبيب بيفيابي آية حقي وداد يعني ضمره. وللإبهام في القرآن أسباب طيب سببه هن. أول الاستغناء بياني في موضع آخر. بو جيكي بيان بيه جيكي رب العالمين بهم كريه. بس كقولي صراط الذين أنعمت عليهم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. صراط رياواني نعمتك يا سروان. أو كنا فإنه بين في قول آيات كنا قلت مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. إيه نعمتك يا سروان آيات كنا قلت ذاتا وزواتين فاتحة بين أنعمت عليهم زان فانانه. نبينا وصديق وشهيد وصالح. الثاني أن يتعين الاشتهاري شو مشهورة كقول وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة. إذا طهر كزانة زوج آدم حواء ولم يقل حواء لأنه ليس له غيرها. ذاتا başka زوجة تنبوك. فهمت بقى؟ زوجك زوج مش بلاكي رايها. أصل بلاك يعني زوج لفظك مشتركة. همش زلام راد بيش همش بلاكي راد بيش. يعني زوجتنا زوجات لغة رديئة لغتك أوي ضعيفة. شوفوا مش بقت كتاب فقهي داتي بزوج زلام راد بين وزوجات بلاكي شوفوا مش بقت جان زي باسا فرادا دا شو قرش مش نبن. يقصد عربي دا لفظك مشتركة وكعي. هذا ايش اسمه زوجات ضعيفة. الثالث قصد الستر عليه ji bo setrî lê kure ebleğe min istihtafihi ji bo dilî wî bigire yani wî daha meyl bike. Nehu min الناس ما يعجبك قوله في الحياة الدنيا. Hinkî insan hene dike gotina wan di heyata dünyayê de yani wat beğenmiş dikî. Tamam. الآية وهو الأخنس بن شريق وقد أسلم بعضهم إذا بري نباش بيه أصلا نباشي بيتك أما نافي نابجه جبوك أو نبه جبوك دهان نفرتا وچه نبه بشام سلام بيه وقد أسلم بعد وحسن إسلام إسلام باش بيه. الرابع لا يكون في تعيينه كتنبه كبير فائدتي فائدة زيادة تنبه نعم كالذي مر على قريتي نبيكي أو بعص أويتك بعص قوة خدای تعالى كتدي قرية يحيى كده أو كده نوري. واسأل عن القرية واسألهم عن القرية وقريتنا ونملك شا قريته فهمت بقى؟ الخامس التنبيه على العموم وأنه غير خاص بس عامة نخاصة بخلاف ما لا عين وقت تعيين فمر بجقي خاصة. نحو من يخرج بيتي مهاجر كده بقى يعني مثلا تمام تحقيق مرada يا ما بارك بوك مثلا يعني إيك وري بنجي تكذا حكمي بي فهمت كيف؟ الثالث تعظيم بوصف الكامل دون الاسم وصفة كامل ديك نبدا فيه نحو ولا يأتي أولو الفضل منكم والسعة حسين أبو بكر. نابي ولا يأتي أبو بكر. دبي ولا يأتي يعني ميزة جاءتك خوي فضيلة تجي. والذي جاء بالصدق وصدق به. يصدق يعني تصديق زي كده. بيخبره إذ يقول لصاحبه جحفالي خراد بيشه. نوري. لا جحفالي بدي شاتك أو خباتيه ويحسن أبو بكر جي إثباتك. والمراد الصديق في الكل حتى ضارة تبدأ أول. ولذا جاب الصدق تبقى قوي. تمام. وإذا يقول صاحب جي أو جي أبو بكر وذات والفضل ذات الأول. السابع تحقيره بالوصف الناقص. وحقيرتك جانا مثلا جاء يحتاج حقارته ويبه بوصف يدبيش إن شانك هو الأبتر إن ببغيضك هو الأبتر. إيه كنت بغضتك أبتر أوي. إيه بزوريات أوي. شخص صورة تقول تقول صار كوي دمرن تقول يعني بي أو بمينة. أبتر يعني بزوريات بمينة. يعني شخص صورة تقول أبو لهب وانا بين شانك هو الأبتر. تمام. ومرجع علم المبهمات النقل البحطبي مرجع علم المبهمات نقله. يعني وقت مثلا كوي ويا كي من خرج من بيتي مهاجرا أنجق بنقل زابي. ولا مجال رأي فيه ولا الاجتهاد رأي واجتهاد ده تنه. نوري مثلا في شاني كده حقيقي ده أنجق مثلا تفسير ميزات كده بيجي نقل بيجي مثلا أبو لهب بيجي أبو لهب. وليد بن مغيرة بيجي وليد بن مغيرة. تماما. تمام. وآخر دعوانا الحمد لله رب العالمين. ليس.